حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سمر عظیم شخصیت تے یوزل مجلس کے ناستو اور حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ پاغا مجلس کی موجود ہو پیغمبر علیہ السلام یودا سے خبر اکلا چھ پاغے کی دا غلامان و خلقو دا سے تحقیر غندو چھ دا غلام سڑی بس مقامی دا غلام سڑی بس حیثیتی دے سر متعلق کی خبر اکلا نگور دا یاد ساتا چھ دا غم زپلی پا وقت کے با دا خوشحالے خبر نکے دا غریب مخ تبا دا غٹو غٹو خوراکونو دا غٹو غٹو محلو بانگلو صفتون نکے غریب احساس لری غریب خپکیگی نو اس دا حضرت عمر بلال تا خیال نہ دے او بلال دا خو اغا صحابیو چی دا دا پلارو نکب غلامے کرا روانو غلام ابن غلام طول عمر پا غلاموں کے تیر شو نو حضرت عمر چی کل دا غلامانو او دا غلامے دا زندگی بد ویل شروع کرو حضرت بلال دا برداشت نکڑا او حضرت بلال لاڑو بار ہوا تو دا مجلسنا چی سنگ بہر ہوا تو حضرت عمر خپل خبر تخیال شو چو عمرہ تا خود غلامانو خبر اکڑا حضرت بلال تا جو خپل غلامی را یاد شوا لال شو معافی تے اگاڑا حضرت عمر سمر لوئے سڑے دے امیر المؤمنین دے او کن دے دا عدل و دا انصاف غر دے او کن دے دا حیاء و دا انسانیت یو سرچشمہ دا او کن دا اگا عمر اگا کی دا معافی دا غختل دمر صلاحیتو اگا لار اور حضرت بلال تکین آستو چھے اے بلالا ستانا معافی والم زمان جبنا زمان خلینا ناسی خبری و دلی دی چھے اے بلالا تب خپ شوی اے بلالا تب دردمند شوی اے بلالا تا تب دکھ در رسید لے دے زمافی والم بلال حضرت بلال بسترگو کے اوخ کرا لے او توی اے عمر تمام افکڑے لیکن بیام حضرت عمر تنہو تا تسلین کی دا یوزل لار او حضرت عمر پس پین زمک باندے سملاست او پا جلاشو بلال توی اے بلالا زما پا دی سینہ دا پاس ادرے گا او زمان اخبر انتقام والا زمان دا خلین دا سی ٹکے ہوتے دے چستا سینہ کی پہ اور بل شوے رہے اے بلال زمان پا سینہ ادرے گا چی زمان سینہ مزور والی حضرت بلال پا جلاشو اے امیر المومنین بس کا خبر ہوا تا معافیو گختا ما معاف کرے تو ہو امیر المومنین یہ تو ہو دے انسانیت سر چشمہ اے امیر المومنین نور مجاڑا اے امیر المومنین نور مجاڑا تمام معاف کرے تمام معاف کرے تمام معاف کرے دی توی انسانیت مونگ چھ دکم صحابو نو مخلو آیا دا انسانیت مونگ پسان کے راوست امیر المؤمنین دا خلین صرف یو خبر تیز خیجی اگا بلال توی زما پسینہ ادرے گا لیکن نن زمون دا خلین چھ کم خبر خیجی مسلمان رور پہ دردو کا نہ دردو خپلگا ونڈے پہ دردو کا نہ دردو غریب سڑے پہ دردو کا نہ دردو اے مسلمانہ ستانہ اولے مار جوڑ شوے خپل بچی خورے